ماشي هذه تشارجات خلاص هذا نايمه عطاكم الصحه واش مبروك عطاكم الصحه وحده الماونه اشني بركه باني جا ديال قصر الخير خاصو هكا انا ذو هانو على الشغل لنا هذه قوافون الشعب الدوله لنا عندي جا ديال قصر الخير تحيه الجزائر هذه سخسر بوثي مشي غوغل هاسي كنت مني هاتوي مقرنا وانا هي راسين aujourd'hui on a commencé l'opération d'indemnisation des sinistrés sinistrés dans ma ville de Tizi Ouzou suite aux dégâts occasionnés par les feux de forêt donc pour la première phase on va commencer par les éleveurs bovins ovins et caprins